بلوچ گشندہانی تہا سبزل سامی مزنیں نامے کہ آئی ءَ وتی ازم ءِ وسیلہ ءَ بلوچی زہیروک زندگ داشتگ۔ سبزل سامی ءِ بابت ءَ دلگوش کنیت حسن علی حسن ءِ اے رپورٹ ءَ۔ سبزل سامی بلوچی ساز و زیمل ءِ ہما نام انت کہ آئی ءَ زہیروک و ایدگہ بلوچی طرزانی سرا باز کار کتگ و بلوچی ءِ زگریں طرز چہ گار بوہگ ءَ رکینتگ انت۔ آئی ءَ وتی سرجمیں زند پہ بلوچی ساز و زیمل ءَ ندر کتگ، بلے مروچی آ نزوری و تنگدستی ءِ آماچ انت۔ سبزل سامی ءِ دلبڈی و آئی ءِ جہد و جفاہانی اعتراف ءَ 6 اکتوبر ءَ پبلک لائبریری تربت ءَ انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر، یونیورسٹی آف تربت ءِ نیمگ ءَ چہ پرمڑائیں مراگشے برجم دارگ بوہگ ءَ انت۔ اے درگت ءَ وش نیوز ٹی وی چینل ءَ سبزل سامی ءِ زند جاور ءِ بابت ءَ گوں آئی ءَ گپ ءُ تران کتگ۔ آ وتی تران ءَ گوشیت کہ مروچی بلوچی ساز ءُ زیمل گار بوہگ ءَ انت ءُ آئی ءِ جاہ ءَ ہندی ساز ءُ زیمل گرگ ءَ انت۔ انوں بلوچی، ہدا بزاں کجا طریقہ ایں کہ بلوچی زبان ءِ بارزگ ءِ کوشش ءَ آں کہ بلوچی کجا نیمگا ختم بہ بی۔ نوں ہدا بزاں کہ پبلک ءِ وتی خیالے یا دگہ بیوروکریسی یا دگہ چیزے کہ بلوچی زبان اصلی آ جنگا نیاں۔ مثلاً مئے بلوچی ہر کہ کہ آ زہیروک جناں یا مثلاً نہ جناں، دگہ چیز جناں، سارے گاما، ایو مئے کلچر و نہیں۔ آہانی وتی سارے گامانی وتی۔ سبزل سامی ءَ چہ درکسانی ءَ گشندہی ءِ حب بوتگ۔ مروچی ہم آئی ءَ وتی اولی سوت یات انت۔ بلوچی ءَ دیر من شروع کتا، من سک کسان تو پس چارینتا، اے زہیرونک کو۔ کہ پرچہ ما ہما بلوچی ہما جاگہ تو کوہان توکا زہیرونک سکتاں کہ اودا چار لوگ بوتاں یا پس بوتاں، گدان بوتاں۔ اے اولی سوت کہ ہمے بوتاں کہ جند منی یکے دردوں ہزاراں۔ بیا منی بارگ تئی گماں گاراں۔ اے مرچی نصیر آپسری ئیگیں، ایشی ما کرا سکتہ۔ چہ وتی ازم ءَ کٹتگیں زر سبزل ءَ تہنا وتی جند ءِ سرا ہرچ نہ کتگ انت، بلکیں آئی ءَ بلوچ نودربر ءُ نادراہانی انان ہم گور بوتگ ءُ وتی ہرچ ءَ چہ نودربر پہ وانگ ءَ کمک کتگ انت ءُ نادراہ ہم سکی ءِ ساہتاں کمک کتگ انت۔ گڑا ما کہ جتگ، انچیں محفل بوتگ، مزنیں 1000 کشتہ، انچیں بوتگ 200 کشتہ، 500 ین کشتہ ما۔ ما زران جمع کتہ، چیزی ما جامع مسجد داتا، ما شتہ ملا جست، مئے زر زورن، گوشتے زورن سیمنٹ کم بیا۔ ما داتگ دیوار بنائینتہ ملا احمد ءَ، او ہمے پارٹی ءَ چیزی ما ہما مردم کہ تعلیمی بوتہ، ڈنا روگی بوتہ، زرین بوتہ، مثلاً اسلام آباد روگی بوتہ، 30، 40 ہزار کشتہ ہمیشہ ما داتہ برو بوانے۔ و پدا غریبی اسپتال اگہ ڈیلیوری کیسی بوتہ، اتکا پیسے نہ بوتہ، اتکا من گوشتہ کہ ما ڈاکٹر گوشتہ ہرچی کہ پیس لگی منا بوش۔ ما ڈاکٹران داتہ پیسہ، ہم مدامی لوٹتی۔ زندگی گواتہ خیرات۔ سبزل سامی ءَ بلوچی زہیروک چہ ملک ءَ در ہم پجار کنائینتگ۔ ما مسقط ءَ شتگوں دو رند ءَ، تو سے رند ءَ دبئی ءَ شتگوں، پدا اودا چین ءَ گتر ءَ شتگوں، کویت ءَ نہ شتگوں، پدا گڑا من ناروے ءَ شتگوں، من گوں چودہ پدا اتکگوں۔ کوئٹہ ءَ شتگوں، کراچی ءَ شتگوں، اسلام آباد ءَ شتگوں، من دیم they بوتہ بلوچی ءِ واسطہ۔ دادے چیزے چین، بل چیزے مئے کوہنیں داستان ءَ۔ مثلاً زرگلیں، میرکیں، شے مرید ءِ آنی شعراں ایشاں من جتا، گیشتر ہمیش من جتا، پدا من گیشتر زہیرونک جتا، نازینک منی سک دوست بوتا۔ سبزل سامی مروچی سرکار ءُ راج ءِ کمک ءِ راہچار انت۔ ما زبان دوستیں مردمان لوٹ کنیں کہ منی مدد ءَ بکنن، من نزوروں۔ او ما ہر رنگ ءَ نزوروں۔ یکی مسئلہ چی کہ گٹ منی سلامت ایں۔ گٹ منی سلامت ایں، لیکن من کمزور ہوں۔ اچھا، من وتی زبان دوست بوتہ قومی۔ او قوم ءَ وام دوست داری۔ زندگیں راج ہما انت کہ آئی ءَ وتی مڈیانی انان گور انت ءُ سبزل سامی راج ءِ گران بہائیں گوہرے۔